گهر هل. هلو ڇو نٿا؟ هل گهر. اڙي ادڙو، اڙي هيڏانهن اچ، هيڏانهن، هيڏانهن اچ، هيڏانهن. سلوار ڇو نٿا پايو هين؟ اڙي گجڙا، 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 سلوار ڇو نٿو پائين هين؟ هي جھرڪي ٿو ڏيکارين سڀني کي هين؟ وڃ سلوار پائي هل، هل، هل. جھرڪي ٿو ڏيکاري سڀني کي، سلوار ئي نٿو پائي. ڪيرا ڪيرا اڙي ڌڪ ڇو ٿو هڻي؟ اڙي تون آهين ڇا؟ تون ڇا؟ تون آهين ڇا؟ تون ڇا؟ مطلب توهان آهيو ڇا؟ ها توهان، مطلب ڌڪ ڇو ٿو هڻي؟ تون ڪو معنيٰ ايڏو معتبر ٿي ويو آهين جو ڌڪ ٿو هڻي؟ مون ڀانيو منهنجو دوست آ. تو ڇو ڀانيو ته تنهنجو دوست آ؟ ٺهيو غلطي ٿي وئي. غلطي ڇو ٿي وئي؟ معنيٰ توهين ايڏا ڪي ڏاڍا مڙس آهيو، بشٽي آهيو جو توهين معنيٰ بيٺو آ ماڻهو ان کي ٿو ڌڪ ٿا هڻو. غلطي ٿي وئي. غلطي ڪئي تو ڇو؟ هري ڳالهه آ ماڻهو ان گهرن پاسن کان گهرن پوء ماڻهو ان پوء آئون معنيٰ جاهل آهيان ڇا؟ پڙهيل لکيل ايجوڪيٽيڊ آهيان، مائنڊ your language. ڀاء ٺهيو غلطي نه پوء ٺهيو ڇو معنيٰ تون معنيٰ ڪنهن کي به هتي ڌڪ هڻندين وري پوء چوندين غلطي ٿي، معتبر آهين تون. ڪنهن کي ڇا جو مون ڀانيو منهنجو دوست آ. مطلب تو ڇو ڀانيو ته تنهنجو دوست آ ته ٻيو ڪير به ته ٿي سگهي ٿو نه معنيٰ توهان ايڏا ڪي معتبر آهيو. تڏهن ته ٻيو ڪير هو تڏهن ته آئون چوان پيو غلطي جي معنيٰ پوء توهان کي ڇا جي مستي آ؟ غلطي جي معنيٰ پوء غلطي توهان ڪئي ڇو؟ بابا ٿي ويندو آ هاڻي. نه پوء ڇو ٿي ويندو آ؟ اسان کان نٿو ٿئي آئون توکي نٿو ڌڪ هڻان. پوء منهنجي عادت آ ماڻهن کي ڌڪ هڻڻ جي پٺيان. عادت عادت ۾ منهنجي سامهون ائين نه ڪري ڇڏ هاڻ ميٽر نه ڦرائي ڇڏ ٽائر ڦرائي ڇڏيندوسانء. ٺهيو ڀلا معافي غلطي جي معافي ڇا جي معنيٰ تون ٻئي چڪر غلطي ڪندين؟ نه نه غلطي ڪونه پوء تو هينئر ڇو ڪئي غلطي؟ پوء غلطي جي معافي يار غلطي ٿي وئي. تو مون کي ڌڪ سچي ۾ هنيو يا مذاق ۾؟ ولي ڌڪ مون سچي ۾ هنيو آ. سچي ۾ هنيو اهي. ڇڏيائين تو باقي مذاق آئون ڪنهن جو ساهين ڪونه. مذاق ڪرين ها نه ٽائر ڦرائي ڇڏيائين ها. ٺهيو ڀلا ڌڪ ته مون به سچي ۾ هنيو. ها سچي ۾ هنيائين نه. ها مذاق ۾ ڪونه هنيو سچي ۾ هنيو. ها مذاق اسان ڪنهن جو سهون ئي ڪونه هاڻي ڀلي وڃ. ٺيڪ آ ٺيڪ. وڃ وڃ. مون ڀانيو منهنجو دوست. ها ها تو ڀانيو. اسان کي جو مذاق سهون ئي ڪونه سچيء ۾ هنئين بچي ويو هليو نه ته اڄ بلٽ ڦرائي ڇڏيانس ها.